او نبی کریم صلی اللہ علیہ وسلم یوز ارشاد فرمائے اذا رأیت اللہ عز و جل یعطی العبد علی معاصیه ما یحب فانما هو استدراج. کتا سو گو رہے کنا چی دنیا کی اونا فرمانا دے او دی اللہ تبارک و تعالی حق نادا کی موز اغن کی جماعت تندر آزی جیتا خکار بندی اغاو نرکی دو یکی من چی گورو مال آغا سکا خدیر دے مال آغا سکا دیر دے کل کل سرزد کی سوچ پیدا شی جزخو دی اللہ عبادت کو ما زد اللہ نا فرمانی نکو ما اغینا باوجود در مال دیر وکر دے مال کم را کر دے نبی علیہ السلام فرمائی فإنما هو استدراج دا استدراج دے استدراج جیتا بیرے کی گی چی او سڑے غلط کارونا کی بیا غینا باوجود اللہ بیا خبال نعمتونا بندینا نعمتونا والا ورکی ورکی او ٹیم پورا چانکی بیا راونی سی تغو جن اللہ تبارک و تعالی فرمائی چی فلما نسو ما ذکرو بی فتحنا علیہم ابواب کل شئی کالا چا غولا ایر کا غشی چکم اغوط تسکیر نسیت شوی ہو اللہ ایر کو قیامت ایر کو قبر ایر کو آخرت ایر کو فتحنا علیہم ابواب کل شئی دی ارشی دروازے پر زکل آئے کہ مال دیر دے فروت دیر دے رزق دیر دے اسو دیر دے ملائی گی کوٹا خدا گاڑے خدے اور دیر اللہ پر نا فرمانے کہ مخد روان دے حتی اذا فرحو تردی پو دخ خوشالشی مسی اخذناهم بغتدن اللہ تبارک و تعالی دیر اونی سمزو جخت اور دل بیاس زاور کم اور بیا جاسی خلق زیر زو باسم فقطع دابر القوم الذین ظلمو والحمد للہ رب العالمین دا ظالمانو من اللہ بیا خوشکر ادا کی چی دا دونا زیر ماو وقت کلی تو دا کتاسو گولی چی دا مالدار دے او دے دا اللہ نا فرمانا دے نو اللہ تبارک و تعالی پیغمبر فرمائی دا دا دے خبر علامت دے چی اللہ دنا خوشحال دے بل چی اللہ فرمائی وَلَا يَغْرُوكَ تَقَلُّبُهُمْ فِي الْبِلَاد درو دا خارونو کی پسیل سپاٹو من دا چی بینی اکثر دا تالا گدوکی کی وانا چی دا لغو ان رزو متاعون قلیل ثم مأواهم جهنم و بئس المهاد دا دا لگو رزو فیده دا بیا درو تکانا جهنم دے اگر دے بد زیده نو سرے مال سے سکوئی نی نو اگر دیده دا اندغنو گوری چی دا دیده سکا مال دیر دے دکا اللہ تبارک و تعالی سوئے مومن کم دغا فرمائی کم خلقو سکا مال تا سوئی نی دا سدراج دے اللہ تبارک و تعالی دے اگر دو جندل دا مال ورکڑے دے او مومن اللہ تبارک و تعالی دور رجت مقام ورکڑے دے دل پارے فرشتی مقرر کری دی عرش سے چاہ پیر جکم فرشتی اگر دل پارے مغفرت دعا گانے کی اور صرف دل نا ویا اللہ ومن صلح من آبائهم وازواجهم وزوریاتهم دل اولاد بی بیانو کی جہم نیک تے غوم ہے اللہ دوہر شامل کی اگر دل جہنم دی عذاب پہ حفاظت کے ساتھ وقہم السیئیات ومن تق السیئیات یوم ایدن فقد رحمتا دے بد انجام نہ بچ کی او چاہ چپ آگر زمانتا تا دے بد انجام نہ سک بچ کو اگمانتا رحمو کو اب یاوی دا لیو کامیابی دا وذالک هو الفوز العظیم لیو کامیابی دا غدا لہذا دنیا لگی رز تیم دے او دا دنیا لگی رز جون دے دا دی سرا تعلق چکم نیاغ جرول پکار دی لیکن نیت اخبر صفا کول پکار دی ما زانا خوب گٹائی لیکن دی اللہ تبارک و تعالی نا فرمانی پکی من نو نشی او عموما چکم خلق تا مال لا شی اب یاد اللہ نا فرمانی کی مبتلاوی لہذا اللہ گوری حکمت مطابق چارا مال وکی چارا نور کی پل تعلق اخبر نفس سرا جرول پکار دی اور اخبر تعلق و مال اگٹا لیکن آگے کہ دی اللہ حقوق آگا دا کوا اللہ دی من اللہ دی عمل کل توفیق رکی